الحجة بن الحسن، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. يا مولتي يا سيدة أغيثيني، يا خفي اللطف أدركني بحق لطفك الخفي. کریم عبادت قبول فرما۔ عظیم ذکر، عظیم دربار، دعا دی قبولیت دی جا ہے حسین دی مجلس۔ اس صف تے موجود ہر عزادار دا اے عقیدہ ہے، جیڑھی دعا کائنات اچ کتھائیں قبول نہ ہوندی ہووے، ذکر مظلوم اچ قبول ہوندی ہے۔ الحمدللہ ہوا بھی چل پئی ہے، سوہݨا ماحول ہے۔ آمین آکھو جیڑھے حاضر بیٹھے ہو۔ مالک سیدزادے دا اہتمام قبول فرما۔ پیر توقیر عباس، توصیف عباس، مالک انہاں دے مرحومین دیاں قبراں روشن فرما، توفیقات اچ اضافہ فرما۔ جو جو مومنین مومنات ذکر پاک اچ شامل ہوئن، جیڑھے جیڑھے رنگ اچ دامے درمے سخنے قدمے عبادت اچ شمار فرما۔ حاضرین اچ جتنے بے اولاد ہن مالک، حیاتی آلے ماتمی پتر عطا فرما۔ جی سائیں۔ مالک منیر حسین کوں اولاد نرینہ عطا فرما۔ جتنے حاضرین اچ بیمار ہن صحت عطا فرما۔ محمد شہریار بیمار ہے مالک، ماتمی ٻچے علی اکبر دی جوانی دے واسطے زندگی دراز فرما، مکمل صحت عطا فرما۔ پیر توقیر عباس دی مالک والدہ کوں مکمل صحت عطا فرما۔ منتقم آل محمد دے ظہور اچ تعجیل فرما، ساݙی دعا قبول فرما۔ صل علی محمد و آل محمد۔ دعا دی قبولیت واسطے بآواز بلند درود تلاوت فرما۔ معصوم فرمیندن، محشر دے میدان اچ روشن ہوسی اس بندے دا چہرہ جیڑھا زندگی اچ خلوص نیت نال ساݙی ذات تے درود پڑھدا رہسی۔ کجھ بندے اڄیں شامل نہیں تھئے، میں ہک ٻیا فرمان تلاوت کر ݙینداں۔ صادق آل محمد فرمیندن، جیڑھا بندہ اپݨے گناہ دے کفارے واسطے کجھ بھی نہ کر سڳدا ہووے، اللہ اس بندے دے گناہ معاف کر ݙیسی، اگر او بندہ کثرت نال ساݙی ذات تے درود پڑھدا رہوے۔ توجہ ہے میرے پاسے بابا؟ وعدہ وفا ہو ڳیا، عزاداراں دے چہراں دی زیارت ہو ڳئی۔ ایام عزا ہن، دن رات دے پرسے۔ تہاݙی دعا ہووے تاں میں نوکری شروع کر ݙیواں بابا۔ بسم اللہ۔ انشاءاللہ 9 صفر رکن ہٹی بھائی شمشاد خان لنگاہ صاحب کول میں بانی دی حیثیت اچ حاضر تھیساں۔ 5 توں 6 انشاءاللہ میں پڑھساں۔ ہک صلوات پڑھو، میں نوکری شروع کراں بابا۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ سید العرب والعجم، مکی المدنی، قیل فی شأنہ: وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ نبی دی ذات تے صلوات۔ کجھ بندے شامل نہیں ہوئے، عظیم عبادت ہے، مل کے تلاوت کرو۔ اللہ۔ صاحب تاج والمعراج، سیدنا و شفیعنا و نبینا ابی القاسم محمد صلوات۔ الصلاۃ والسلام علی حسین الغریب۔ ایݙا وݙا غریب اکبر دا بابا۔ میں وی آہداں لوگ غریب حسین کوں آہدن، تے در اصل غریب سجاد جیڑھا کفن دے وچ رہیا خون روندا، گھر بھیݨ دے صدمے یا۔ جوانیاں ماݨو، بسم اللہ، بسم اللہ سید نوکراں، کربلا بݨا چھوڑیے نوکراں۔ لوگ غریب حسین کوں آہدن، او در اصل غریب سجاد جیڑھا کفن دے وچ رہیا خون روندا، گھر بھیݨ دے صدمے یا۔ میں رو ݙکھائے، بسم اللہ کراں۔ بڑی قبولیت والی مجلس ہے۔ حسین دا رووݨ انہاں دا محتاج تے نہیں ہوندا۔ عظیم نگری ہے۔ لوگ تݙیں حسین کوں روندے ہن جݙیں نہن ہوندے۔ 1400 سال توں مٹیاں تے ٻہہ کے شیعہ روندے ودن۔ درد کیڑھا ہے؟ لوگ غریب حسین کوں آہدن، تے در اصل غریب سجاد جیڑھا کفن دے وچ رہیا خون روندا، گھر بھیݨ دی غربت یاد۔ روندے کیوں ودے آئیں؟ جیندی اڄ شہادت منائی ٻیٹھے ہو، جیکوں رو رو کے ہئی بھیݨ آہدی کݙاں تھیسیں ویر آزاد۔ آکھیا میں بھیݨ جو ہاں، او ٻہوں خوش تھیساں، او تیکوں ݙیکھ کے ویر رہا۔ بسم اللہ کراں۔ کنہاں دی توجہ پھر ڳئی ہے، سپیکر دو۔ میں اڳلا ویݨ کر ݙینداں۔ توں رووݨ تاں مظلوم کوں آئیں۔ اس علاقے آلیاں، ݙو صابر گزرے جڳ دنیا تے، تے ہک عابد ہک شبیر، ہک بھیݨ دے سامݨے ہے او قتل تھیا، ٻیا بھیݨ دے نال اسیر۔ او جیڑھے ماتم کرݨا ہے ٻیٹھے ہو، ہک صابر دی او پیشانی چوں مائی تیر چھکے ہمشیر، ٻیا پچھدا ہئی پیو دیاں قاتلاں توں کتھ دفن کراں ہمشیر۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ بڑی قبولیت آلی مجلس ہے۔ کݙاہیں نہ روویں، جݙاہیں روویں مظلوم کوں روویں۔ تساں رووݨ آلاں دے اپݨے شعر ہوون، جتھاں تہاکوں رووݨ توں منع کرݨ آلا کوئی نہ ہووے۔ فقیر دی نگری اچ ٻہہ کے رووݨ آلیو، جنہاں رووݨا ہا، او تاں لاشاں توں ایویں گزر ڳئیاں جیویں لڳدیاں ہی کجھ نہ۔ میں صدقے ونڄاں۔ بڑی قبولیت آلی مجلس ہے۔ دن رات دے پرسے شروع ہوئن یکم محرم توں، اور اے قوم رووݨ توں تھکدی نہیں۔ اے کوئی وکھری کہاݨی ہے بھیݨ بھرا دی۔ او بسم اللہ لڳے ہوں، بسم اللہ کراں۔ سید ہن، بی بی دے مداح خوان ہن۔ میݙے ݙکھائے چاچا، میں ملک اچ عرفان بھائی عزاداراں کوں ݙٹھے۔ ہک محرم مکدا ودا ہوندے، لوگ اداس ہو ویندے۔ اڳلے محرم دیاں تیاریاں شروع تھی ویندیاں۔ کوئی بھیݨ بھرا اڄڑے ایں رنگ اچ ہن۔ لوگ روندے روندے قبراں اچ سم ویندن۔ مظلوم دے رووݨ دا حق ادا نہیں کر سڳدے۔ اتھوں پڑھداں شام دے ٻاہروں شام دا قیدی، شام دے قبرستان اچ شام دے سفراں دی زخمی پھوپھی کوں دفنا کھڑے۔ رووݨ دے لفظ ہوندے نے یار، تیاری کراں میں ماتم دی۔ بسم اللہ کراں۔ دھیاں آلیو، ویݨ کر کے ٻیٹھا دے، ارمان ایہو ہے اڄ وطن تے مریں ہا۔ جیڑھے سید سجاد دے ماتمی بݨ آئے ہو، سیدزادہ ایہو جیہاں ویݨ کیتس، علی دی دھی دی قبر ہل ڳئی ہے۔ سݨ گھنسیں لفظ۔ آہدا ٻیٹھے، پھوپھی اماں، انہاں بھیݨاں دے جنازے سوہݨے لڳدن جنہاں کوں بھرا چاون۔ توں غریب تاں کوئے ناویں۔ 18 بھراواں دی بھیݨ ہے۔ ترائے ݙینہہ قبر تے قرآن پڑھدے رہے۔ چوتھا ݙینہہ تھئے، ملکہ حبش دے سر تے ہتھ رکھس۔ ݙاݙی اٹھی وطن تے ول ڄلوں۔ پنجی محرم تازی گزاری، ایں واسطے میں شروع کر کھڑاں۔ جݙاں آکھس نا وطن تے ول ڄلوں، قدماں دو ݙیکھ کے آہدی ہے، سجاد، کیندا وطن، کیڑھا وطن؟ ہائے توں کر سڳدے ہیں، جیڑھے جوان ہے ٻیٹھے ہو، پہاڑ ہی مصائب دا، رت رو کے کھڑا آہدے، ݙو تاں وطن ہی نی۔ مدینے آکھیں ݙاݙی دی قبر تے گھن ڄلاں، زنجبار آکھیں زنجبار پچاواں۔ جنہاں کوں ذاکری دے لفظاں دی سمجھ آندی ہے، سیدزادہ لفظ پڑھݨ لڳاں تہاݙی دھرتی تے۔ قدماں دو ݙیکھ کے آہدی ہے، امام بݨ کے حکم نہ ݙیویں۔ پتر بݨ کے آکھ۔ سجاد فرمیندن، میں پتر بݨ کے کھڑا آہداں۔ ݙاڑھی چم کے آہدی ہے، جے پتر بݨ کے آکھئی، مدینہ تیݙا وطن، میݙا ایہو وطن ہے جتھ رل موئی دی قبر ہے۔ آہدی ہے، میں قبر دی مجاوری کریساں، میں نبیاں دے سلطان توں زندگی ایں ݙینہہ واسطے منگی ہئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کراں عمران بھائی، بسم اللہ کراں۔ قبر دی مجاوری کریساں۔ غیرت آلیو، پردہ دار، اپݨیاں ماواں کول پچھداں، اللہ نہ کرے کہیں ماء دا کڑیل جوان پتر دنیا توں ٹر ونڄے۔ میکوں ہائے کر کے جواب ݙیوائے، ماء کتنے ݙینہہ قبر تے ٻہندی ہے؟ قل خوانی تک، چالیسویں تک، ہک سال مسلسل روسی، رشتہ دار تسلیاں ݙیندن، ماء کوں حوصلہ آ ویندے، فضہ دی جتی کوئی سلام کیتا کر، کائنات دیاں وفاواں قربان کراں۔ علی دی دھی دی قبر تے ہک ݙو سال نہیں، 35 سال ٻیٹھی رہی ہے۔ صدقے، صدقے بابا، صدقے بابا۔ بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں سید۔ سید پیا آہدے، لوگ جیندیاں نال نبھیندن، کوئی قبراں نال نبھاوے تاں پتہ لڳے۔ 35 سال، میݙے حصے دی مکاݨ ہوندی پئی ہے، اے حقیقت دیاں مجلساں ہوندیاں ہن۔ 35 سال ہک زندگی ہے، قبر تے ٻیٹھی رہی ہے۔ پیر وقار شاہ جی، ہک بزرگاں دا لفظ پڑھداں، میݙے بزرگاں دی قبر روشن ہووے، اتھیں لفظ پڑھدے رہندے ہن، ہنج تہاݙے مقدر دی ہے۔ جݙاں آکھس نا میں قبر دی مجاوری کریساں، بیمار ݙاݙی دے سر تے ہتھ رکھ کے کھڑا آہدے، توں میݙے پالݨ آلی ماء ہیں، تیکوں ماء سݙیندا رہیاں۔ میں ݙیکھساں حلقے دا ماتمی کتھاں آیا ٻیٹھے، تیکوں ماء سݙ کے شام دے جنگل اچ کلہا چھوڑی ونڄاں۔ سجاد دی ݙاڑھی چم کے آہدی، امام انصاف کر، توں میکوں ماء سݙ کے کلہا نئیں چھوڑیندا، جیکوں دھی سݙیندی رہیاں، شام اچ کلہے سمائی ونڄاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی بھائی جان، بسم اللہ کراں، بسم اللہ کراں بابا۔ بݨ ڳئی ہے کربلا، جیکوں دھی سݙیندی رہیاں۔ مالک تہاݙے ویݨ بقیہ پہنچاوے۔ بسم اللہ کراں۔ ٻہہ ڳئی قبر تے، سجاد وطن تے ٹر ڳیا۔ کوئی کم نہیں کردی۔ اڄ میں وفا پڑھݨی ہے۔ کوئی کم نہیں کردی۔ ٻہوے آ قرآن پڑھے آ، ٻہہ ٻہہ کے تھک پووے آ، قبر نال ایویں سم ونڄے آ جیویں ماواں دھیاں نال سمدیاں۔ کوئی راہی راہ پچھے آ، قرآن پڑھ کے جواب ݙیوے آ۔ حلقے دے ماتمیاں واسطے لفظ پڑھݨ لڳاں، ݙو اوکھیاں سطراں مصائب دیاں۔ ہک ݙینہہ قبر تے ہتھ رکھ کے ٻیٹھی آہدی ہے، دھی علی دی، جے توں آکھیں اڄ تھوڑی جئی مزدوری نہ کر آواں۔ قبر ہل ڳئی، اماں توں ضعیف ہیں، مزدوریاں کرݨ جوڳی ہیں؟ آکھیا کہیں دے گھر نہ ویندی، جے توں اجازت ݙیویں، اڄ کربلا آلاں دی تس دا صدقہ سبیل چلیندی ہاں۔ سید ہئی ضعیفہ، ہک ہتھ اچ عصا ہووے آ، مشکیزہ پاݨی دا بھر کے رستے تے ونڄ کھڑے آ۔ آندے ویندے راہیاں کوں پاݨی پلا کے آکھیا، تساں رڄ رڄ پیوو، میݙے دریا دی مݨ تے تسے مارے ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ، بسم اللہ کراں بابا۔ میݙے دریا دی مݨ تے تسے مارے ڳئے۔ ہک ݙینہہ جواناں دا ہک ٹولہ اسے رستے توں گزرے، جیڑھے تیاری کر رہے ہو ماتم دی۔ ہک ٻئے دو ݙیکھ کے آہدن، روز لنگھدے ہیں، ایہا ضعیف ہے، پاݨی پلیندی ہے۔ جنہاں دیاں ضعیف ماواں ہن، پاݨی پلیندی ہے، اجرت نہیں منگدی۔ جوان ہک ٻئے دو ݙیکھ کے آہدن، یار شریف اجڑ ویندے رہندن۔ 29 محرم کوں رووݨ نہ آوی، جھولیاں ودھاویں۔ بسم اللہ کراں۔ آہدن، اڄ جل کے پاݨی پیندے ہیں، متاں سوالݨ ہووے۔ منہوں سوال تاں نہیں کردی، پاݨی پیندے ایندی مالی مدد جل کریندے ہیں۔ لڳدے غریب ہے۔ جوان ٹرن، جنہاں دیاں لکیراں اچ ماتم لکھا سید سجاد دا۔ جوان ٹرن، فضہ پاݨی آلا جام ودھائے۔ ہائے، جوان ݙو گھٹ بھرن جیب دو ہتھ کیتس۔ فضہ زمین دو ݙٹھے۔ آہدی، پتر کیا پئے کریندے ہو؟ اماں تیݙی مالی مدد کریندے ہیں۔ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، میں کوئی غریب ہاں؟ آہدی ہے، پاݨی دی اجرت یا معاوضہ سمجھدے ہو؟ ہکا دعا منگو، شالا ہݨ رت رک ڳئی ہووس۔ سبحان اللہ۔ جی بابا، بسم اللہ کراں، جوانیاں ماݨ، بسم اللہ کراں۔ شالا ہݨ رت رک ڳئی ہووس۔ بسم اللہ کراں۔ غیرت آلیو، پاݨی پلاوے ہا۔ جمعرات دا ݙینہہ تھئے، قبر تے ہتھ رکھس۔ دھی علی دی، توں تاں ڄاݨدی ہیں، میݙا شام وچ ٻیا لڳدا تاں کوئی نہیں۔ پیر توقیر عباس، بڑی قبولیت آلی مجلس، لفظ بڑا اوکھا پڑھݨ لڳاں۔ قبر تے ہتھ رکھ کے ٻیٹھی آہدی ہے، جے توں اجازت ݙیویں، اڄ مسافراں آلے قبرستان اچ اوکوں نہ مل آواں، جیکوں سجاد رسیاں نال سما ڳیا ہا۔ سر دا ماتم کر چھوڑیں، قبر ہل ڳئی ہے، اماں ایݙا وݙا قبرستان ہے، قبر کیویں ڳولیسیں؟ آہدی ہے، میکوں ڳولݨی پوسی، میں ہتھاں نال جو سمائی ہئی، قبر ہل ڳئی ہے۔ غیرت آلیو، ݙیکھ کے ٻیٹھی آہدی ہے، تیݙی بھتریجی کوں ملݨ پئی ویندی ہاں، کوئی پیغام میں تاں ݙے چھوڑ۔ علی دی دھی دی آواز آئی ہے، میݙی بھتریجی کول پچھیں، پھپھی پچھدی ہاوی، ہݨ نندر آندی ہئی؟ آہدی جو ہاوے، نہ میں سڄے سم سڳدی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، بڑی قبولیت ہے بھائی۔ نہ میں سڄے سم سڳدی ہاں۔ میں شام ݙیکھ آیاں، جیڑھے زائر ہو، میݙی گواہی ݙیسن۔ شام دے زوار ہتھ بلند کر کے میݙی تائید کرائے۔ علی دی دھی دی قبر توں گھن کے حسین دی دھی دی قبر، جوان میݙو ݙیکھیں، کم از کم 9 میل دا پندھ بݨدے۔ اڄیں فضہ دی وفا تے ہے نہیں وی کیتی۔ کمر جھکی ہوئی ہئی، ضعیفہ ہئی، 9 میل ونڄے ہا، وت 9 میل واپس پیدل کرے ہا۔ جݙاں پہلی دفعہ آ کھڑی ہے نا، اشارہ پیا کرینداں، اڄ ایندی شہادت منی ٻیٹھے، ایندی غربت دا ہک اشارہ ہے۔ جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، ہک سپاہی تے دید پئی اس، آہدی ہے، پچھ سڳدی ہاں، اڄ توں ٻہوں سال پہلے حسین دا بیمار پتر اتھائیں ہک قیدݨ بھیݨ دفنا ڳیا ہا۔ آہدے، اوندی قبر ݙسا سڳدیں؟ سپاہی مٹی تے ٻہہ ڳئے، آہدے، توں ضعیف ہیں، تیکوں نشانی پیا ݙینداں۔ اڄ جمعے دی رات ہر قبر تے چراغ پیا ٻلدا ہوسی۔ جیڑھی قبر تے چراغ نہ پیا ٻلدا ہووے، سمجھیں حسین دی دھی دی قبر ہے۔ آہدے، بے وارثاں دیاں قبراں تے نہ چراغ ٻلدے، نہ مجاور ہوندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں۔ میݙو ݙیکھیں، بس ویݨ شروع کراں۔ ماحول توں بے نیاز تھی کے بھاویں رحمت دی بارش ہے، ٹھر ڳیا ماحول عزاداراں واسطے۔ غیرت آلے، 24 محرم، ویݨ دے قریب آ ڳیاں۔ 24 محرم 95 ہجری، اتھاں امت حسین دے بیمار پتر کوں زہر چا ݙتی۔ کجھ بندے حاضر ہی نہیں ٻیٹھے مصائب وچ۔ کوئی نہیں طوفان، میݙو ݙیکھو، بسم اللہ کراں۔ اتھاں زہر ملی اس، اتھاں حسین دی دھی دی قبر تے آ ٻیٹھی تے آہدی ٻیٹھی ہے، جے کل ݙاݙی نہ آوی، رنج تاں نہ تھیسیں۔ میں ولی ویندی ہاں۔ صدقے، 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 عزادار ہو، بسم اللہ کراں۔ آہدی ہے، تیݙی پھپھی انتظار اچ ہوسی۔ میں بسم اللہ کراں۔ اتھاں 25 دی رات، بھائی جان مالک تیرے ویݨ بقیہ پہنچاوے، اوکھی گزاری ہے علی دی دھی دی قبر تے۔ 25 دی صبح نماز پڑھ کے اٹھݨ پئی اے، قبر تے جھݨ پئی اے۔ میں ݙیکھ سائیں لفظ تے سید کتھاں آئے ٻیٹھن۔ 35 سال دی مجاوری دے بعد، چاچا اے نس آکھا میݙی زندگی پئی مکدی اے۔ قبر تے ہتھ رکھ کے ٻیٹھی آہدی اے، ایویں لڳدا اے میݙی نوکری مک ڳئی۔ صدقے، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کراں بابا، پردے سلامت ہووے۔ میݙی نوکری مک ڳئی، قبر ہل ڳئی، اماں توں کوئی بے وارث ہیں؟ مدینے ݙو پتر ٻیٹھے نی، سݙ مار۔ آہدی سݙݨ دی طاقت نہیں، اماں توں نہیں ڄاݨدی۔ ݙوہیں اپݨے دور دے امام ہن۔ لب ہلائنس، مدینے دو منہ کیتس۔ سجاد، تیݙے نال مہاراں چھکیندی رہی آں۔ آہدی ہے، تیݙے نال پتر جھلیندی رہی آں، مستور ہو کے تیݙے نال جنازے چویندی رہی آں۔ آہدی ہے، میݙا آخری ٹائم ہے، مر ونڄاں، گلے کریسن، سیداں دی کنیز ہئی، رل کے مر ڳئی ہے۔ جنہاں دیاں لکیراں چ ماتم لکھا ہوئے، سر دا پرسہ ݙیویں۔ اس علاقے آلے توݨے جو زہر ملی ہوئی آ، زہر دا درد بھل ڳئی آ۔ باقر دو ݙیکھ کے آہدے، موج امامت نال شام پہنچ، نواں کفن پواویں، توݨے میں اپݨے جنازے بے کفن دفنایا۔ فرمیندن، باقر روا نہیں، ساݙی نسلاں دی محسن ہے۔ جیڑھے ہتھ بلند ہو ڳئے، میں تہاݙے کول پچھداں، سجاد کوں سݙا ہس، موج امامت نال امام محمد باقر شام پہنچے، ݙیکھݨ نال تعلق رکھدا ہے جملہ، جݙاں تیݙا پنجواں امام پہنچے، علی دی دھی دی قبر تے متھا رکھ کے ٻیٹھی آہدی ہے، ترائے سݙ ماریم، اڄاں کوئی نہیں آیا۔ باقر آہدے، ݙاݙی، میݙا سلام ہووی۔ قبر توں متھا چا کے آہدی، علیک السلام، رت رک ڳئی ہئی۔ باقر آہدے، ݙاݙی میݙو ݙیکھ، میں سجاد نہیں، میں باقر ہاں۔ باقر دا نام ہے۔ قبر تے ہتھ رکھ کے ٻیٹھی آہدی، دھی علی دی، قبر توں ٻاہر آ، ہݨ باقر جوانی چڑھ پیا ہے۔ آہدی، ہݨ تاں سجاد ݙکھ ٹل ڳئے ہوسن۔ نہیں آندا ماتم کرݨ، بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں۔ سید اڄ وکھری روحانیت دے نوکر آں، بسم اللہ کراں۔ آہدی، ہݨ تاں سجاد دے ݙکھ ٹل ڳئے ہوسن۔ بڑا اوکھا اشارہ ہے۔ انہاں ڳلاں دے بعد بی بی آہدی ہے، باقر، میں تیکوں تاں نہیں سݙا، میݙا شام دا سنگتی نہیں آیا۔ باقر آہدے، میݙے بابے دی مجبوری بݨ ڳئی ہئی۔ آہدی، میں توں وݙی کیڑھی مجبوری ہئی؟ باقر آہدے، ݙاݙی روا نہیں، اوکوں زہر مل ڳئی ہے۔ زہر دا نام ہے۔ مدینے دو منہ کر کے آہدی ہے، میݙا بیمار ٻچڑا۔ آہدی، اڄاں زہراں جوڳا باقی ہاویں، او اڳے جگر شام کھا ڳئی ہئی۔ پڑھاں میں صاحب، اجازت ݙیندے ہو؟ بسم اللہ کراں۔ آخری ٹائم I, وفا ݙیکھیں، وفا ݙیکھیں، وفا پڑھݨ لڳا۔ باقر کوں آہدی، میکوں موج امامت نال زندگی گھنا ݙے۔ آہدی، میں مدینے ڄلدی آں۔ ݙاݙی مدینے کیا کریسیں؟ آہدی ہے، میں ڄلدی آں، میں غریب دا سر جھولی اچ پیساں۔ آہدی ہے، میکوں او ویلا نہیں بھلدا، جݙاں کڑی آلے ہتھاں تے بھیݨ دا جنازہ چائی ودا ہئی۔ آکھیا، شام آلیا، میݙی بھیݨ مر ڳئی ہے۔ آکھیا، میں غریب سید آں۔ بسم اللہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ پہاڑ مصائب دا، انہاں دی جو نوکری کریندی رہی ہے۔ بھائی جان لجپالی ݙکھائے، پنجویں امام دی جھولی ہے، فضہ دا سر ہے۔ لجپال کتنے ہن سید؟ سید اتنے تک قرآن پڑھݨ دی بس نہیں کیتی جتنے تک روح پرواز کر ڳیا۔ آسمان دو ݙیکھ کے آہدے، میری جنت دی ملکہ ݙاݙی جیکوں بھیݨ سݙیندی ہاویں، شام دے جنگل اچ مر ڳئی ہے۔ آہدے، میری مجبوری ݙیکھ، میݙے نال جنازے چواوݨ آلا کوئی نہیں۔ بسم اللہ کر، بسم اللہ کراں۔ مصلے تے روویں تاں میݙے ݙیکھیں، جنت دیاں حوراں بھی آئیاں، مریم، حوا، آسیہ آئیاں، جنازہ تیار ہو ڳیا ہے، جنازے پڑھاوݨ the time آئے، انہاں دا انتظار نس کیتا جیڑھے جنازے اچ شامل نہیں ہوندے۔ کون ہن؟ فضہ دے چار پتر ہن، 500 دا لشکر نال، داؤد دا گھوڑا موریے، اسے جنگل اچ تقدیر گھن آئی ہے۔ داؤد اچی جہیں جا تے چڑھا، ݙٹھا اس ہک مسافر ہے جیندے نال جنازے چواوݨ آلا کوئی نہیں ہے۔ آہدے، اماں وصیت کریندی ہئی، جنگ چھوڑݨی پوائے، چھوڑ ݙیوائے، کہیں غریب دا جنازہ نہ چھڑائے۔ آہدن، سامݨے ݙیکھو، ہک غریب ہے۔ دعا کر، میں ویݨ انہاں کوں سمجھا گھناں۔ بسم اللہ کراں۔ آہدن، سامݨے ݙیکھو، ہک غریب ہے، جیندے نال جنازہ چواوݨ آلا کوئی نہیں۔ ٹر پئن، امام دے سامݨے آئن، مسافر پڑھا جنازہ، اساں صفاں لیندے آئیں۔ او سنی شیعو، تاریخ آہدی ہے، شریعت آہدی ہے، جنازہ پڑھاوݨ توں پہلے میت دے وارثاں کول پچھا ویندا ہے۔ کنڈ پچھوں منہ کر کے آہدے، چاچا داؤد، اجازت ہے تیݙی ماں دا جنازہ پڑھاواں؟ آہدے، ساݙی کیویں ماں ہے؟ سید آہدے، جیکوں ڳلیندا وداں، اجڑی مر ڳئی ہے۔ آہدے، ہݨ ساݙی نہیں تہاݙی ہے، پڑھا جنازہ۔ او جیڑھا سر دا ماتم کرݨا ہے ٻیٹھے ہو، جنازہ مکا ہے، فضہ دے پتر ہن، امام دے قدماں تے رکھی ٻیٹھے ہن۔ آہدے ٻیٹھن، ساری زندگی تہاݙی نوکری کریندی رہی ہے، اجازت ݙے، ایندی میت وطن گھن ویندے ہیں۔ سید آہدے، میں تاں اجازت ݙتی ہے، پہلے میت کول پچھݨ ݙیو۔ امام نے ݙاݙی دے بند کفن دے کھولن، ہولے ہولے ٻیٹھا تے ݙاݙی، ٻچڑے ملݨ آئے نی، میت ہل ڳئی ہے۔ آواز آئی ہے، حسن آئے یا حسین آئے؟ ݙاݙی، نہ حسن ہے نہ حسین ہے، تیݙے سکے ٻچڑے آئن، میت ہلی ہے۔ ویݨ پیا آندا ہے، میں ماں حسنین تے عالیہ دی، میݙے پتر دا ناں، میں سجاد نال ریس کرو۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ چھوڑی ویندا ہم سید، آخری ویݨ مہر آلا، امید توں زیادہ گھریا ہے۔ سید زادہ اجازت ݙیویں، ہک ویݨ کرینداں۔ ہݨ جیڑھے شام دے زوار ٻیٹھن، بھائی جان، میں اکھاں نال ݙیکھ آیاں، ٹری تاں علی دی دھی دی قبر تے ہئی۔ فضہ دی قبر غریباں آلے قبرستان کیوں بݨی ہے؟ فضہ دے پتراں جنازہ چاتے، امام پچھوں پچھوں ٹرݨا شروع کیتا۔ جݙاں میت غریباں آلے قبرستان کول پہنچی ہے، میت جھکݨی شروع تھئی ہے۔ داؤد امام دے قدماں تے ہتھ رکھا ہے، آہدے، اللہ دے ناں تے ݙسا، سامݨے آلی جھکی جا چھوٹی قبر کیندی ہے؟ سید آہدے، ݙٹھا کے ہیوی؟ آہدے، ݙو رسیاں آلے ہتھ ٻاہر آ ڳئے۔ ویݨ پیا آندے، ہر موڑ تے میݙے او نال رہیے، اڄ کیوں ہے ودا نہ تیار اے شام دی نگری۔ اللہ۔ او بابا جی۔ مومنین حضرات، اے ہن بحر المصائب، مصور غم، مفسر مصائب، شہباز پاک۔